واجہ دگہ سوالے، سوال اش انت کہ من نزانی چہ اردو ءَ یا کہ عربی ءَ چی گوشن، ما بلوچی گوشن وسپوک۔ جی۔ یعنی مردوار گیتیں۔ تو اشی حقیقت چی اسلام ءِ نیمگا؟ وپسوک چونائیا و ہست ایں، تجربہ بازینے بوتا۔ جی ہاں۔ مئے جندا ہم باز برا گتگے، بلکہ ماشاءاللہ۔ ہر انسان ءَ گیشتر کہ الا نادرن، الا گیشتر مردم وپسوک ءَ برے برے گتا۔ جی ہاں۔ کتابانی تہا ہمے چیز ہست ایں، وپسوک ءِ بارہ کہ عربی آیا گوشن جاثوم۔ جاثوم۔ و کابوس، دوئیں نام اور دگہ ہم نامی ہا۔ قرآن و حدیث تہا اشی چوشیں واضحیں چیز نے کہ اے چیے۔ جی ہاں۔ البتہ علمایاں آن تحقیق مطابقا یا چیزے ڈاکٹر تحقیق مطابقا، ڈاکٹر گوشن بوت کن کہ انسان جسم تہا بیماری چیزے ہا، چما بیماری وجہ برے برے انسان ہمے چیز محسوس بی۔ او گوشن انسان برے برے کہ انسان چیزا محسوس کن، ڈاکٹر گوشن انسان دماغ تہا ہما کرنٹ وقتے کہ سک تیز بی، گڑا انسان ہمے چیزا محسوس کن۔ اچھا۔ اور ہمے وڑا علماء گوشن کہ چوشیں صحیح چیز نہیں کہ ما بزانیں اے چیے، بل بہرحال شی حقیقت ہستیں کہ مردم اگی۔ اچھا۔ لہتے گوشن کہ جن مردم سرا کیت، واللہ عالم بچا اے غیبی چیزا مردم زانت نہ کن۔ غیبی، اچھا، چیز ہمائیں کہ آئی بارہا سر ظاہریں واضحیں چیزے نے، مردم زانت نہ کن کہ اے چیے۔ اچھا۔ بلے عربی زبان توکا جاثوم چہ جثم ءَ کیت۔ جثم ہما چیزا گوشن کہ یک چیزے تئی سرا بنندی مکمل، یا یک چیزے گوں زمین ءَ لچتا، آئی ءَ جثم ءَ گوشن عربی زبان تہا۔ اچھا۔ ہمے وڑا بازیں مردمے کسہ کن کہ وپسوک ءَ مارا گٹا گتا، ما چو حیال و محسوس کنیں کہ چیزے کہ مئے سرا پورا مارا گٹا گتا یا مارا داشتگی۔ اچھا۔ اور مئے چم ہم پچ اَں، ما مردمانی گپا ہم اشکنیں، بلے ما گپ جت نہ کنیں۔ اگاں گپ جنیں مئے آواز در نیے، ما وت حرکت کو، وتی دست و پاداں سرینت نہ کنیں۔ اے چیز ہستیں اور حقیقتے۔ اچھا۔ بلے اگاں یک مردم اشی تہا مبتلا ایں، سک پریشان ایں، تقریباً گوستگیں سالا 2019 ما ہمے ٹائم مدینہ یونیورسٹی وانگا اتاں، ما مکہ شتیں عمرہ ءَ، ما شپا ہمودا نشتگ اتیں ہوٹل ءَ، مارا سنگتے گون ءَ، ما انچو وپتاں تاں 5 منٹ ءَ بعد بیچارگ ءَ آواز در آگا، من پاد کو۔ پاد کنگا بعد من گو ترا چون انت، مئے واب خراب کتا۔ گوشی من وقتے کہ پریشان باں گڑا من ہنچو باں۔ شدا معلوم بی لہتے مردماں پریشانی ذریعہ ہم اے چیز کیت، پرچہ اشی گوں وت قصہ کو، گوشتی مرچی من کمو ٹینشن بوتگاں، منا پریشانی بوتا، من ہر وقتاں پریشان باں، گڑا آ شپا من وپساں، ہمے وپسوک من اگی۔ اور ڈاکٹر گوشن برے برے مردم یا ورگے نہ لگی مردم اگی، برے برے دگہ بیماری وجہ مردم اگی، مردم ڈاکٹرا برو۔ البتہ شی اگاں یک مردمے سک مبتلا ایں، ہمے وپسوک بیماری تہا کہ آئی وابا خراب کن یا پریشان کن، شی بہتریں علاج ہمشیں کہ مردم وپسگا پیسر اذکاراں بوانی، انشاءاللہ وش بی۔ انشاءاللہ۔ مثلاً آیت الکرسی، سورت بقرہ آخری آیتاں، سئیں قلم بوانی وتا دم بجن، خاصتاً شپا وپسی، 33 رندا سبحان اللہ، الحمدللہ، اللہ اکبر، اشاں یکے بوانی اور بوپسی، انشاءاللہ اگاں بیماری تہا مبتلا ایں وش بی۔ انشاءاللہ۔